وڑا کترݨ دا کتریندے کیویں وے کوں؟ بھائی ݙیہدا پئیں۔ اچھا۔ لڳے پئے ہن۔ او۔ کوک نہیں ماری۔ السلام علیکم ویورز، میں اسد علی تے تساں یوٹیوب چینل تے سلطان آف ڈیزرٹ۔ ویورز، حال تک جنہاں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او مارن سبسکرائب، نال ہی بیل آئیکن کوں دبا ݙتا کرو تاکہ جیڑھی ساݙی نویں ویڈیو دے نوٹیفکیشن ہے او تہاݙے تک پہنچدا رہ ونڄے۔ ول سٹارٹ کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، ماشاءاللہ ٹائم اس وقت تھیندا پیا وے 4 وڄ کے تے 51 منٹ دا، تے میں موجود ہاں اپݨے ہوٹل دے اُتے۔ اے ہوٹل دے سٹوڈیو دے نال بالکل کھڑے ہیں تے گݙی تہاکوں پتہ ہے میری تہاکوں نظر کائنا آندی کھڑی ہوسی ہوٹل دے اُتے، کیونکہ اڳے اتھیں جگہ تے کھڑی ہوندی۔ اے وجہ ہے کہ گݙی اڄ گھن ڳیا ودے ابو ملتان۔ ٻیا تہاکوں اڄ ہک نویں ݙساوݨا ہئی کہ اڄ اساں ہوٹل وی گھن گھدے، جیڑھا تہاکوں پچھلی ویڈیو اگر تساں میں ݙٹھی ہوسی، اساں ہک ڈی ایچ اے دے وچ ہک ہوٹل ݙیکھݨ ڳئے سے، سپورٹس کمپلیکس دے وچ۔ او اساں ہوٹل وی ہݨ گھن گھدے اور انشاءاللہ اوندا اڄ کوئی سامان وغیرہ ابو گھنݨ ڳیا ودے تے ہوٹل دی ݙیکھ بھال واسطے کیتے تے اتھے بندے وی اساں لا ݙتن تاکہ جیڑھا او ہوٹل پہلے تاں اجڑا وغیرہ پیا ہے، ہوٹل وغیرہ سیٹ کرسن، تقریباً 15، 20 ݙیہاڑے او کوئی لڳ ویسن، اساں وی او توڑی ایݙو سامان وغیرہ ریڈی کر کے انشاءاللہ سارا جیڑھا پروگرام ہے او عید دے تقریباً اوندا افتتاح اساں کر ݙیسوں۔ انشاءاللہ سارے ݙو برانچ تھی ویسن، ہک تھی ویسی اتھے اڈا خدائی تے ہک تھی ویسی D H A sports complex دے وچ۔ روزے کول تقریباً ٹائم رہ ڳیا تقریباً ݙیڈھ ہک گھنٹے دا، سامان وغیرہ دی تیاری وغیرہ اندر کریندے پئن۔ تاں ݙیڈھ گھنٹہ رہندا پیا، اساں سوچا کہ چلو ولاگ ہی بݨا گھنوں، نال ہی کوئی دریا دا چکر لاؤں۔ سارے نال ہی وے اتھوں دریا تقریباً 2، 3 کلومیٹر تے۔ عاشق تے میں موٹر سائیکل لوگ عاشق پہلے ریڈی کر کے تیل شیل پوا کے آ کھڑائی ہے۔ اساں ڄلدے پئے دریا دے، کݙاں کوئی چکر مکر کانسل ہے۔ چلو اے بھی اے روزے the time جیڑھا ہے، اے ݙیڈھ گھنٹہ ہی گزر ویسی، او توڑی اساں وی ول چکر شکر مار کے ولا واپسی آ کے ول افطاری اتھائیں کرݨے۔ اڄ جیڑھی افطاری ہے، او کہیں کول ہی ڳئے نہیں۔ اڄ افطاری اساں آپ اتھائیں اپݨے ہوٹل تے بݨیندے پئے، سپیشل ترے ݙیہاڑے افطاری کیتی رکھی سے۔ جی بھائی جان، ہلے کھڑے وے ڈیلی افطاریاں دے۔ اے اڳے ݙو ترے ݙیہاڑے افطاریاں کیتی رکھی سے، لیکن جیڑھی اڄ افطاری ہے، او اساں اڄ اپݨے ہوٹل تے کرے۔ سپیشل اتھے بݨیندے پئے سامان وغیرہ، واپسی آ کے ول تہاکوں ݙکھیندے کہ کیا کیا بݨائے نے افطاری واسطے کیتے۔ فی الحال ڄلدے پئے دریا تے، پاݨی شاݨی دا ماحول کے سبزہ وغیرہ ݙیکھے نا، تاکہ ذہن فریش تھیوے۔ ہوٹل تے کھڑ کھڑ کے نا ذہن پتہ نہیں ودھی ویندا۔ موٹر سائیکل وغیرہ عاشق سٹارٹ کر گھدی ہے۔ تے ڄلدے پئے ہیں اتھائیں، تہاکوں دریا دے کول ملدے ہیں۔ ساری کوتی تے رہ ڳئے نو۔ ور دریا دے وچ یار سارے کول اتھے آئے ونڄو۔ کیا بیٹھے کریندے وے؟ اے کیا سسٹم کیتی بیٹھے وے؟ بھیݙاں کتریندے وے؟ ݙیکھدا تاں پئیں۔ اچھا۔ ہمت ہے تہاݙی بھیݙ کوں۔ آرام کر کے پئی ہے تھئی۔ اے ٹکا نہیں تھی بڑے ٹکیاں دی بڑا آواز دے۔ ٹکے بݨائی بیٹھے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ وڑا کترݨ دا کتریندے کیویں وے کوں؟ بھائی ݙیہدا پئیں۔ اچھا۔ لڳے پئے ہن۔ واہ۔ بھیݙ کوں تلوں قابو کیویں کیتی؟ سارے ہتھ تے نہیں آندی ہے۔ اے آپ پئی ہے تھئی۔ اچھا۔ چوکھے کتر گھندے وے۔ اے کتنے گھنٹے تھی ویندی ہے؟ جی، گھنٹے کولوں پہلے تھی ویندی ہے۔ اچھا۔ واہ۔ روزانہ دیاں چوکھیاں کتریندے وے؟ اے اڄ کترݨ پئے، اے اساں میں سویر نال کترݨ لڳے، ݙاہویں کتریندے بیٹھے۔ واہ۔ سویر دی اتھاں ہی ساری کتری رکھی ہوئی۔ جتھاں ہک ادھ لٹا کتر گھدی۔ اچھا۔ نہیں، انہاں ٻکریاں دا ناں کیا ہے؟ انہاں دا دیسی ٻکریاں نوں کہندے۔ اے چھوٹے ویسے نکے سکے، کجھ نہیں تھیندا۔ سب سݙے یار، انہاں ساری ویڈیو تے بݨائی وے، چلو میں کہاں پھر ساری ویڈیو بݨائی ڄلدے ہیں۔ اللہ ویورز، سائی اچ اپݨے ہوٹل نکلݨ توں بعد پہنچ آئے ہیں اتھے دریا دے اُتے۔ پاݨی اڄاں تک ماحول نال چنڳا ٹردا پیا ہے۔ ہک ٻیڑی تے ویورز او ڳئی ودی وے سامݨے، تہاکوں زوم کر کے ݙکھاواں۔ ہک ٻیڑی تے او ڳئی ودی ہے۔ ٻئی ٻیڑی انہاں کول ڄل کے پتہ کرݨے، اگر ٻئی کھڑی تھئی تے ٻئی تے چڑھدے ہیں۔ تے میں اگر اڄ چڑھوسے، میں زندگی اچ پہلی دفعہ ٻیڑی تے چڑھدا پیاں۔ اردو اچ اگر اسی جے تے کشتی دے اُتے۔ اے ور چیک کرو۔ اڄ ݙینہہ وغیرہ تے ہے کیا نا؟ بدل ہن۔ تے موسم بڑا وی آئی پی ہے اڄ دا۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٻیڑی تے ڄلسو؟ بالکل ڄلسو۔ صرف ٹرݨ پھرݨ تے بݨاوݨی ویڈیو۔ حاضر سائیں، نوکری کرو۔ واہ، مہربانی۔ اے ورز ہک ٻیڑی ہے کھڑی وی تھئی، تے ݙوجھی ٻیڑی اے وے۔ ݙیم بس تقریباً لاہوݨ دے قریب ہے۔ ساکوں توں نا اتھے ادھ ہلی تے لا رہے واسطے تے ادھ ویڈیو بݨا کے سو۔ پر اتھی ول ساکوں واپس آ گیا۔ ٹھیک ہے۔ ادھ ہلی کیونکہ جیڑھا پوائنٹ ہے نا، سے تے ویڈیو بݨ ویسن ساریاں تصویراں وغیرہ۔ تے تساں پروں تھی کے ویسے ساکوں چاتی ہے۔ ہاں دوست۔ اڄ کیمرہ قابو کر تے میں چڑھاں وا۔ اوہ۔ کیا کوک نہیں ماری؟ اللہ خیر کرے۔ ٹھنڈے۔ پچھوں دھواں دھار تے ددڑ کھاندی ہے، کیونکہ سارا موٹر سائیکل تے آیا پیا نا۔ موٹر سائیکل آپ اتھے او سامݨے کھڑا رہی۔ اے چاچا ٻیڑی والے ٻیڑی کوں کریندا پیا سدھا۔ اے پیڈر سٹارٹ کیلے کریندے وے؟ اے ہݨے کریندے۔ اچھا۔ اے حالی سدھی۔ کول پچھ پچھ کے ہٹ ویندا، اساں ٻیڑی دے ناسے چڑھدے، اساں چسکے چاوݨ آندا تے صرف۔ ٻیڑی وغیرہ کوں سدھا کر گھدا نے۔ تہاکوں اڄ پورا ایندا پراسیس ݙکھیساں بھئی ایکوں ٹریندے کیویں ہن تے کیا ایندا طریقہ کار ہوندا۔ سب توں پہلے تے میرے خیال سدھا کریسن۔ ایکوں کیا سݙیندے ہن؟ ونجھ۔ اچھا، ایکوں ونجھ سݙیندے ہن۔ ونجھ، ونجھ۔ فیڈر کوں ݙیندے پئے گیڑا، کیونکہ اے سدھی تھی ڳئی ہے، جیڑھا پار والا ہے، او پار جیڑھی مݨی ہے، او نظر آندی پئی ہے۔ فیڈر کوں گیڑا ݙے کے تے ول میں سدھا نکلدا پار والی سائیڈ تے۔ چلو جی، ٻیڑی بس روانہ تھی ڳئی ہے۔ کلے آ جگہ تھی تو ہوئی۔ ویورز، ٻیڑی دے درمیان جگہ دریا دی۔ دریا دی ادھ جگہ دے اتے اساں اتھے آ ڳئے۔ اے وے اتھوں پروں دریا ہی وے، ایݙوں ہی دریا ہے، ہک ہی ہتھ دے وچ جگہ ہی وے۔ اتھے اساں آ کے رک ڳئے ہیں۔ اے حالی پار ویندے پئے تے اے جیڑھے ݙول واپسی ہٹسن تے ولا اساں کیتے چاتی ویسن۔ اتھے جیڑھے نکے نکے اتھے کھوہ بݨی ہے تے چھوٹے چھوٹے اتھے درخت وغیرہ ہی ہن، لائیاں شائیاں والیاں۔ اے چھوٹیاں چھوٹیاں۔ اساں اتھے ادھ وچ لے ڳئے۔ میں تاں چڑھا زندگی دے وچ پہلی دفعہ ہی ٻیڑی دے اتے۔ جتنے وی اڳے آندے رہ ڳئے، میں کہ ٻیڑی دے اتے کہیں چڑھدا، بس آندے ہاسے، ایویں ٹر پھر کے پچھے ہٹ ویندے ہاسے۔ ٻیڑی تے زندگی وچ میں پہلی دفعہ چڑھا۔ ٻیڑی پراں ویندی پئی ہے۔ عاشق اپݨا ولاگ اتھاں کمپلیٹ کرݨ والا۔ ہک ٻیڑی ویورز اتھاں ویندی پئی ہے، ہک اتھے پچھاں کھڑی آوے تھئی، ٻئی ٻیڑی سامݨے کھڑی ہوئی تھی، ایندے اتے موٹر سائیکل لݙا کھڑا۔ ہر ٻیڑی دے اتے کوئی نہ کوئی موٹر سائیکل ہک تے لݙا کھڑا ہوندا ہے۔ تے کجھ ویورز اے پکڑیندے ودن مچھیاں۔ تہاکوں زوم کر کے ݙکھاواں چا۔ اے ہتھیں او ڄال چائی ودے وے، اے ڄال چا کے تے اٹا لیندے پئے تاکہ جیڑھیاں مچھیاں شچھیاں نہ چلے، مچھیاں وغیرہ اتھے پکڑی رکھدے۔ لیکن ماحول اتھے بندہ آ کے نا پرسکون ماحول ڄاپدا بندے۔ مزہ آ ویندا ہے بندہ جیلے اتھے دریا دے آ کے کھلی جگہ تے اے جیہاں سین تے ماحول جیلے بندہ رہندا نا، مزہ آندا ہے۔ ہلے ویورز اساں اپݨی فوٹوگرافی وغیرہ کر گھدی ہے۔ ٻیڑی والے ولا واپسی آ ڳیا وے، پرلے بند توں ہݨ واپسی ول اتھے آندا پیا۔ تو ایں بند ساکوں آ کے چیسی تے چا کے تے ولا اساں جلسوں اوتھے کنارے تے، اتھے ساری موٹر سائیکل تہاکوں نظر آندی کھڑی ہوسی، اتھے موٹر سائیکل ساری کھڑی ہے۔ ٻیڑی ہݨ نیڑے آ ڳئی ہے، ہݨ بند کر ݙیسی تاکہ اتھوں دے آنے تک سلو تھی ونڄے۔ تاں اتھے اساں اوں دے جگہ تے سائیں۔ اے ہول نیڑے آندی پئی وے، اے آ ڳئی۔ اے لڳ ڳئی۔ چڑھ بھئی، آرام نال چڑھیں۔ چلو جی۔ چلو جی سائیں، ہݨ کر سٹارٹ۔ پہلے دی کاروں سدھی تھی ڳئی ہے۔ ولا پیٹر نال کریسن کوئی سٹارٹ، سپیڈ پکڑے تے سدھا ہوں کنارے تے۔ چلو ادھر ٻیڑی سٹارٹ تھی ڳئی وے۔ تے تہاکوں ٻیڑی دا اڳلا ماحول چیک کراواں۔ اے چیک کرو۔ اے مڑدی، مڑدی، مڑدی۔ ایویں تے او کنارے تے آ رہے۔ ویورز گھم گھما کے تے پہنچ آئے کنارے دے اتے۔ اڳے چڑھیا سے۔ اتھوں ولا واپسی آئے۔ اے کیڑھی آواز ہے کشتی دی؟ جنریٹر لڳا ہویا ہے۔ اچھا، جنریٹر آندا ہے۔ ویورز، اے آ ڳئے واپسی کنارے دے اتے۔ تے اے واپسی ہݨ لاہندے پئے تلے۔ ٻیڑی توں آئے لہہ واپسی۔ عاشق، ٹائم ݙسا، روزے وچ کتنا ٹائم رہ ڳئے؟ 5 وڄ 32 منٹ تھی ڳئے ہن، 5 وڄ ڳئے تے باقی روزے وچ رہندا پیا وی 1 گھنٹہ۔ اساں ویورز ادھے گھنٹے اتھے گھم گھما گھدے۔ شکریہ بھائی جان۔ اوکے۔ اے سامݨے ساری موٹر سائیکل کھڑی ہوئی تھی، چڑھدے ہیں موٹر سائیکل تے ولا واپس جلدے پئے ہیں اپݨے ہوٹل تے۔ پر سارے پہنچ تے تقریباً ادھا گھنٹہ رہ ویسی روزے چوں۔ تے جل کے چیک کرݨے پئے روزے چ کیا کیا چیزاں بݨائیاں سارے مارکا۔ ماشاءاللہ ویورز، دریا توں بعد پہنچ آئے ہیں اپݨے ڈیرے دے اتے۔ روزے وغیرہ دی تیاری دا کوئی سامان وغیرہ سیٹ کریندے ہیں۔ روزہ وغیرہ افطار کر کے نے، روزہ اتنی ابو آوے تے روزہ وغیرہ افطار کر کے ول بھائی جیڑھے تہاکوں ہوٹل دے اپڈیٹ وغیرہ ابو کول پچھسوں تے ولا تہاکوں ݙیساں۔